بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتہ کہ پاکستان دیمروی کنگ ءَ۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ چہ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتہ کہ ملک ءِ معیشت درست نیمگ ءَ روگ ءَ، ٹیکس ءِ پڑ ءَ اصلاحات ءَ چہ ٹیکس وصولی ءَ گیشی بوتہ، حکومت معیشت ءِ درستیں پڑ ءَ اصلاحات کنگ ءَ۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتہ کہ مزن وزیر ءُ آئی ءِ ٹیم معاشی مھکمی ءِ واستہ پرعزم ایں، رائٹ سائزنگ ءِ واستہ مکمل پلان جوڑ کتہ، ادارہانی درستیں معاملات چار ءُ ٹپاس زوران ءَ رائٹ سائزنگ کنگ بی۔ محمد اورنگزیب ءَ گوشتہ کہ نجکاری ءِ عمل ءَ گیش پلگار کنگ ءَ، حکومتی ہرچ ءُ درچ ءَ کم کنگ ءِ واستہ اقدامات کنگ ءَ، ما معاشی اہداف ءِ واستہ کار کنگ ءَ، پائیدار معاشی مھکمی ءِ واستہ درستیں اقدامات کنگ بی۔ بنجاہی ہزانگ ءِ وزیر ءَ اے ہم گوشتہ کہ صوبائی حکومت زرعی ٹیکس ءِ سرا کار کنگ ءَ، پالیسی ریٹ ءَ یکشل ءَ کمی بوہگ ءَ، پالیسی ریٹ ءِ کمی ءَ چہ کاروباری برادری ءُ سرمایہ کاری ءَ فائدگ بوہگ ءَ۔ وش نیوز، اسلام آباد۔